ሰላም أمل على مزلكم كبرات حوات سلام እግዚአብሔር مساخم يكون نايلو ما أنت بحنساب كينا نسرحهم بار كتفتو تسفى እንዳገበርኩ ቀድመና ኦባሪግን እቶም ሓደ ሻዕሰልኩም ላይክ ሰብስክራይብ ኮም እንዳገበርኩም ናይ ቻናል ቤተሰብ ክትኮኑ ብኽብሪ ዕድመኩም እቶም ሜሴጅ ጸናሕኩም ከዓ ከም ቀደምኩም ምትብባዕማ ይፈልየኒ እዚ ቪድዮ ብላይክ ጀምሮ ናይሎም ما أنت بحنساب كينا نسرحهم بار كبرات حواتي كشن زبالت أبصح لزتدالوت زقني كنسرحينا مالتيو بالطعمي صبقت زخونت حجين عقون مسرح زدلينا شغورتي حده كيلو شغورتي أبزي دالي لهم مالتيو نعاوخا صبق غيرنا ما ينقص كساب زبل كنقولو إنا حجي كل جزء كمزي كحت أبح نسرح خلنا أنت عايز بهالنديو هجي أبزح حبيلي سرحو سلازل حدو خيلا غيرنا ينبر في اللي حجي كمزنا وراي قال خون كل خمزي كحت أبح نسرح خلنا شغورتي تبزي هو أما معاري زت عملنا هنا توت شغورتي تبزي هون لقناها بربر بزحنا بلال خوينا نبر شغورتي تبزي اسمع عاري زت عم حجي أبقي حت أبي أو دروح بزح خلا بتعمل صبوي أبقي حت أبي جن كنا بلالنا نوحدو هجي كم زتريقوا زلهم تجزي أناهم نخيحزوكم تزيكينو بس ناس رقعت كيرك يحيدو ما ينقوا يسمالتيو زيت حجي زيت زي كون درجات اسمها كتب لا تقل اتي مستاسم كلسكوس بدحريو كليسيو مالتي زيت غيرت اسمها بزح نيروي سلازي بزي غيرنا تسرينا قال عينت سخونيو صبق غيرو مستقله ولنا انت يقبرالو حج دلخ كم زي سلط ابي تراخون كم زي قرص ربلي مخنيات نعهم غزي نخي حزوكم بر صبق غيري ازقلو زلخو دلخ مس غبرنا خا صبق غن حسي ينابلنا ب ما وعيت مدابلنا فلاي اب قحط اب نسرح خلنا وعين تتقمنا ولا صعدا زخونه لጫخن كل خمان اتسغانا منتان خيف انترنا ترين خيكون ويكن تقام كلنا اتصبحناون حفيس نخون لنا يسخير مالتي هجي ابزي حاده كيلون فرعان زخون ناي قيح سغا ادالي زلخ مالتي تختخ زبلت كشن زبلت ازيا صبوت مالتي كبرات حواتي سلازي نسخم كا از فيديو مچم ناي كشينه ناي صبح خسرح غلا بطعمي ها غزي توسد بطعمي دخام زلوو مزحارس زلهو نزي ترديهم لايك كيتخدو لዚ فيديو زمحواتي معاري بلايك جمروا إخم بزح صحافي بلوكم مني بزح دحان ولا شرط غيركم ويكا كأزبلة أجل تلايكس جزء سلزي توسدها كميدرا خام سلسة فريات كميدرا تدقيم لكم مجمرة جن صوب غيره كلو مسبلكوا مالتي أجي إذا كميدرنا خام ما يود أخساب زبل صوب غيره هايز بحال هنقبرنا حجي عبقاس تغيرنا يوم لك خمس ندادي لك خومي مالتي قاس صعدا شغورتي حانت خباب عكار ملئتي تدقيم له وعيت انجرا مسوعيتي زقني اختكون موغوغو خابزا غونخا حجي كولي اذا هيد يلقسيلو طقيلو حساب سرحلنا موغوغي كاوعيتي موغوغي بتي انجرانا اندسنكتنا بزي اخاني انت عايز بحال كنقبرينا مالتيو حجين اشتي مستقلال وبس كم تريوا زلخم نيشتي انت عايز بحال كقبروا لي اسمه قبروا لي دحراي كنقبروا سلازخنا صوبق غيرنا موسو انت غيرنا يخا زبلصه بطعمي صوبق زمصلنا مالتيو حجي قمامات كا ابزي انت عايز بحال كنقبرالنا قمم نيشتي كنقبروا لخن كلالنا ابزي حجي كوراريما يتقامالكم قرب كا انت عايز بحال كا نتقام كا زيم ጸሊም በርበሬ ሙስኡ ጌርና ዳሕራይ አመንስ ናስ ከአ ንገብረሉ ቁርብት ለይ ማለት እዩ ሕጂ ግን ቁርብ ኮራሪማ ጠስሚ እንደገና ከአ ጸሊም በርበሬ ሙስኡ ጌርና ከአ ሕጂ አስመምዕ ክነብል አይና ከምዚ አጌርና ብጻሕል ተሰርሐት ክሽና ቢልና ሰሪሕና አፍርጅና አሚጥና ከም ቅያር አመንጎ ካልእ ስራሕ እንዳበልና ማለት እዩ እንታይ ዝበሃል ከምዚ
بناي بقي عصمت زلوا زغنታት بحساب كينا هندي سريحنا انا خصب معات مالتيو ازي كاني ناي بعراي كوينس كمزي بقى سبعيه بلون ازي سوفت سخانو لسلسيو نخبسل جزيز بحال يوسدني تختخ زبلات بزحات حوات سلام حفتنا ኣብ ክሽኔና ጻሕሊ ዘይነበረና ጻሕሊ ኣላዲና ገዚእና ንጥቀመለና ትብላ ብዙሓት ሕዋት ይኽን እተን ዘይብልክን ካዳሓን ክትረኽባ ዘይትኽእላ ርጉድ ዝበለ ባሊላ ጌርክን እውን ክሰርሓ ትኽእላ ይኽን ሕጂ እንታይ ይገብሮ ኣለኹ ሳልሳ ብላዕሊ ይገብሮ ኣለኹ ምስ ተቐመምን ምስ ተጠስምን እውን ክንገብሮ ንኽእል ኢና ኖርማል ዋላ ከምዚ ተጌርና እውን ኦልሬዲ እቲ ሳልሳ ብሱል ስለ ዝኾነ ፀገም የብሉን እዩ ብላዕሊ ከዓ ገይረ ኣለኹ ሕጂ ጽቡቕ ጌርና እንታይ ዝበሃልና ክሳብ ዝኾነልና ክሳብ ማዩ ኣብል ዝብል ጉድል ክሳብ ዝብል ጽቡቕ ገይሩ መጎጎና ክንስንክቲና እንጀራና ማለት እዩ እንጀራ ብእውነት ክብራት ተዋህተይ ብጣዕሚ ከማን ኣብዚ እቲ ካሜራ ሓደ ግዜ ጸልማት ይኸውን ሓደ ግዜ ብርሃን ይኸውን እምበር ብሰለስተ ዓይነት ተለዊሱ ዝቐነየ ሰሙን ተለዊሱ ቀኒዩ بسلسة عينة حرجي بتعم تصبو زخان انجرا دتاتنا زمسل رعزو زبله عجب زي حفس يبلي زلخم ميت اي خي تسأت كلا بيبي معارك تسأت كلا قويا وقيا دك سبيله دع ابيله زي اسر حبيله تحصب صب بيله حاجانا مغنياتو كيكونا ناي بربرنا شغلتا تبركلها بزح جانا تحصب لها قالنا خنحز مالتيو زنحواتي تتر لخرو بيبي كيمي على تبلون خا انا نقالين صبوا الله زغابير مسكن كبرني زغابير يفول مالتي كبرات حواتي بزي اندار انا بزي انجرانا وعيتي انداسنكتنا كم ذات ريوا زلخم مالتيو بالطعمي تاع قلت كنا براين حجي قماماتنا خا نغبرلو مالتيو ازي اب قيح صبح زغبرلو زتحاووسه قماماتي مالتيو ጸሊም በርበረለዎ ኮረሪማ ኣለዎ ጻዕዳ ካሙን ናይ ታሽሙ ዘዳልኸወለ እንዲሁ ዝተፈላለዩ አልጫ ክንሰርሕ ከለና ቀይሕ ፀብሒ ክንሰርሕ ከለና ቀመማት ዘዳልኸወሎም ክንሪአን ይኽእልና ማለት እዩ ተምዝራእኹሞ ትሪእዎ ትኽእሉ ተምዝራእኹሞ ከዓ ሪኢኹሞ ኢኹም ማለት እዩ ከይብዛሕና ቆርቱ ላይ ግብርና ብለሉ ኣዝዩ ጥዑም ዝኾነ ሃነን ዝበለኻ ይኾነላ ሕጂ ኣብዚ እቲ ቀመማት ምስ ገበርና ጽቡቕ ጌርና ሓው ክንህርሞ ኣለና እቲ ናቱ ከምዚ ሓዲግ መዲግ ዓፍዓፍ እንዳበለ ከሎ እንተጥፊእና ሽዑ ዝበላሸወና ትፀብሒ ከምዚ ኢሉ እቲ ናቱ ቅብኣት ፍሊሊ ምስ በለ ጽቡቕ ጌርካ እንተሃረመ ተረጋጊፅና ዝኾነ ዓይነት ፀብሒ ሰሪሕናዮ ኣይባላሸውን ብፍላይ ኣብዚ ናይ ሙቐት ግዜ ቀጢፉ ዝበላሸወና እንታይ እዩ ከምዚ ሓዲግ መዲግ ጽቡቕ ጌርና ሃሪምና እንዲና ያእኹል ኢልና ጨው ምስ ገበርና ቀመማት ምስ ገበርና ልብላዕሊ ጽቡቕ ጌር ከይተሃረመ ኣብኣኸለያ ትበኩዕ ማለት እዩ ብፍላይ ኣብዚ ናይ ወራያት ኣብዚ ናይ ሳመር ግዜ ንሰርሖ ቀጢፉ ይበላሾ ብዙሕ ኢኻ ትሪኡ ማለት ስለዚ ከምኡ ክንገብር ኣለና ኩሉ እንጀራይ ሰንኪተ ወዲኤ ፀብሒ ሰሪሐ ወዲኤ ተሓፃፂብና ማለት እዩ እዛ ጽብቕቲ ዝግልና ከዓ ከምዚኣ ጌርና ስርሕ ነብላ ንምሳሕ ማለት እዩ ተጠቂምና ኣላ ክቡራት ኣሕዋተይ ብጣዕሚ በሊዕኻ ኣይትፅገብን እያ ገለ ዓይነት ዝኾነት መግቢያ ከምዚ ክበር ኣቢልና ፃሕላ ባህላዊ ክህልወና ከሎ ቀዳሚ ሰንበት ክኾን ከሎ ድዩ ኣውደ ዓመት ክኾን ከሎ ድዩ ተደሊና ሽሮ ንሰርሐሉ ተደሊና ቋንጣ ንሰርሐሉ ተደሊና ዝግኒ ብጣዕሚ ጽቡቕ እዩ ማለት እዩ ሕጂ ሳላጣና ግብረ ኣቢልና ተደሊና ኣጅቦ ክንሰርሕ ንኽእልና ኣነ ግን ኣይሰራሕኩን እየ ኖርማል ርጉኤ ዝገብር ዘለኹ ማለት እዩ ርጉእና ግብረ ኣቢልና ሳላጣና ግብረ ኣቢልና ገለ ዓይነት ዝኾነት ምሳሕ ማለት እዩ ብጣዕሚ ጽብቕቲ ዝኾነት ከምዚኣ ግብረ ኣቢልና ብሓንሳብ ኬድና እንዲና ሰሪሕና ብሓንሳብ ኬድና ከዓ ንቐደም ኣይረሳዕኹን እየ ዘም ኣሕዋተይ ባህላዊ ዝግኒ ብፃሕሊ ዝተኸሸነ ነዚ ይመስል ብጣዕሚ ንኽትበልዖ ደስ ዝብለካ ንኽትሰርሖ እውን ኣብታ ጋዝ ስለ ዝተጠቐምኩ እምበር ረጒድ ፃሕሊ ግዜ ወስድ ግን ኣብ ጋዝ ተጌርና ከዓ ስሉጥ እዩ ማለት እዩ
بزخانه إذا محواتي نايلو معنتي مدبي أبزك أخلني جميرة كساب سود استخدات الكمني كابل بيزا مسكنكم كده أدخل لهم إزي فيديو لايك تغييركم أموزاكم لايك يترسعيكم نقرأ مسنبتنا كان ذكرنا نسرح حيا دمحواتي سناين طعمن أبغى لهم سنة